جي يار مون کي هن مهل خيال آيو آ. ته ڪاروبار ڪو شروع ڪيون. ڪهڙو ڪيو؟ ها ماڻهو مون کي سيٺ سڏيندا آهن اڳ ۾ ته ڪڻڪ ووڻن جا وڏا وڏا اسان ڪاروبار ڪيا ته ماڻهو سيٺ بابي سڏيندا آهن. سوچان ٿو هاڻي به ڪو ڪاروبار ڪيان ها سمجهه اچي ٿي نه؟ توهان جي مرضي. ها ڪاروبار توکي سمجهه اچي ٿي ڪهڙو ڪيون؟ ڇيڻن جي ڪيون. اڙي واهه جو ڳالهه ڪئي منهنجي دل جي ڳالهه ڪئي او اهو اهو ئي چوان پيو پنهنجو ڀاڻ ڇيڻا هر شيء ٺيڪ آ نه هاڻي ٺيڪي تي وٿاڻ کڻبا ٺيڪ آ. وٿاڻ به ٺيڪي تي ٿا کڻون يا پنهنجون مينهون ٿا ڌاريون، پنهنجو وٿاڻ الڳ ٿا ڪيون، ماڻهن جا ٺيڪي تي الڳ کڻنداسين، ٺيڪ آ؟ ها اهو ئي ڪاروبار صحيح آ، اڄ ڪاروبار جو سمجهه پهريون ڏينهن آ، ٺيڪ آ؟ تون هڪڙو ڪم ڪر، وڃ شهر منهنجي لاء ڪيلا وٺي آ. تون وڃڻ جي تياري ڪر، مون کي هيڏي هيڏي بڪ ته ڏي. ڏسان اهي پراڻا جيڪي حساب هن ماڻهن ڏي منهنجا لک لک روپيا رهيا پيا آهن. تون ڪيلا وٺي آ جلدي. ها ڏسان ماڻهن ڏي گهڻا لک آهن. هي چيڪ سڄو سمجهه ماڻهن ڏي منهنجو بيٺو آ. اچي ٿو اچي ٿو منشي. ويهان منا. ها منشي. کڻي آء بابا. اڄ مهورت جو پهريون ڏينهن آ. ها اتي رکينس. ڇا ٿو ڏسين؟ هي وٺ. شاباس اڇلو ائين. ڪجهه ڇا ٿو سمجهي ڪيلو ور تون ته وٺي مزو اٿس يار. منهنجي پهريون ڪم ته ويو وسري. ڪهڙو؟ توکي ڪيلو نه کارايو آهي يار. اڄ مهورت جو ڏينهن آهي، ڪيلا ورهائڻا آهن، سڄي شهر وارن کي ڏيڻا آهن. ٿورو ڪم ڪر. تو ڪيلا ڪيئن ٿو کائين؟ فرج ۾ رکي آ، وري ٻئي مهيني کائينداسي. اٿ اٿ اٿ. وڏو نڀاڳو آ، ڪيلا کائي ان جي لب چٽي. هڪڙو به نه کائي ته جي کاڌائي ته مان ٿو چاهيان. خيال خيال ڀاء ڪري نه پئي. ڪو نه ٿو ڪران، منهنجا فرج ۾ ڪيلا رکي هل هل هل. ها هاڻي ڇيڻن جو مٿان. ها ٻاويهن هزارن جا هي گهرايا آهن. ڪاڏي هو منشي هيڏي آ هيڏي آ هيڏي آ هيڏي آ. هي ٻاويهن هزارن جا گهرايا اٿس صحيح آ نه؟ ٺيڪ آ اهي ياد ڪندو وڃجان. ۽ هڪڙو ڪم ڪر انهن مزورن جي ڳولا ڪر. جيڪو ڇيڻا سٺا ٺاهي هيڏو سڳنارن کي وٺي آ صحيح آ نه؟ ها ٺيڪ آ وٺي اچين جان مان هلان ٿو ڪمري تي تون هتي مزورن کي وٺي آ صحيح آ هل وٺي آ وٺي آ وڃ سڳنارن کي وٺي آ مان به وڃان ڪمري تي. ڪاٿي؟ اوطاق تي؟ بابا جلدي پهچي هتي مهمان توهان جا اچي ويا آهن. السلام عليڪم. خوش آهيو بابا خير. خير خير. منشي. شانتي مان توکي گهڻا دفعا چيو آهي مزدورن کي چوندو ڪر مون کي هٿ نه ڏيندا ڪن. او توهان ڏنو ڙي. غلطي ٿي وئي بابا غلطي ٿي وئي اسان کان. معافي ٿا وٺن ڄڻ منهنجي وٿاڻ ۾ چوري ڪري ويا آهن. ڪوئي نه ان ڳالهه خير آ. ويو بابا ويو. جي سڄن جا مزدور آهن. سڀني جا مزدور آهن. اڇا. سڀ شگين مان گهرايا اٿئي؟ ها ڀاء. ڪرايو به تو ڀريو آ؟ ڪرايو مان ڀريو آ. اهڙي مزدورن جي لاء ڪرايو ڀرندو تو اٿي؟ ٻيو ڀاء ڇا ڪيان هنن کي؟ اهي ڪهڙا مزور وٺي آيا مون کي ته نڪما ٿا لڳن. بابا توهان هنن کي وهائي ته ڏسو نه ڪيئن ٿا زمين کي کوٽين. اڙي هي ڪهڙا گڏهن جو وهه آهيان. ماڻهو اهي مزور آهن. اوڪي دوا اٿي آ تون وڏو آن سڀ کان. اٿي آ اٿي آ. ها حڪم ڪريو. حال احوال ڏي اسان کي. ها حڪم ڪريو. توهان اسان وٽ ڪم ڪندو؟ ها ها حڪم آ توهان جو ڪم ڪنداسين توهان. اڇا توهان مزوري گهڻي وٺندو ڏهاڙي؟ 350 رپيا ڀاء. منشي! هي ڪهڙا تون مزور وٺي آيو آن؟ گهٽ ڪيو ڀاء. ڀاء توهان چئو ٿا منشي کان 250 پورا وٺنداسين ته 100 رپيا ٿيندا. ڀاء اهو 80 ٿي ٿا وهن. اهي اسان ڀاء 250 وٺنداسين ڀلي ويهاري نه ويهاري. ڀاء مزورن کي گهر واپس ڪر. ضرورت ئي ڪانهي. بابا 80 رپيا کان مٿي توکي ملندي ئي ڪانه. ماني جو پوء ٿا پڇون پهريان مزوري ته ڳالهائي وٺون. بابا 80 رپيا ڏهاڙي ٿيندو ها تون اسان کي اول اهو ٻڌاء. ويلي تي ماني گهڻي کائيندو آهين؟ ويلي تي مان 10 ٽڪريون کائيندو آهيان. منشي مون کي مون کي اٿار. اڙي مون کي ڪاڏانهن اٿار. ڊاڪٽر گهراء. ڪس لڳي ته ڊاڪٽر گهراء بلڊ پريشر ٿي ويو. اڙي منهنجي ٽرڪ ۾ مهمانن جي اها به ڏاڍ ٽڪريون نه کائيندي آ. گهڻو چوندا ڪر ڍڳيون چاريندو آهيان. توهان کي 80 رپيا ڏيان ٿو صحيح قبول آ؟ ويلي تي توهان کي هڪڙي ٽرڪڙي ملندي. توهان کي به هڪڙي ٽرڪڙي ملندي. بابا توهان کي 80 رپيا قبول آ؟ صحيح آ. اوڪي. ڇيڻو هڪ نمبر نه تي باٺي ڏسو ٿا نه. بابا توهان کي 80 رپيا هڪڙي ٽرڪڙي ويلي تي ٺيڪ آ؟ ۽ منشي فرج مان ڪيلا ڪڍيا ڀڄ. اول ڪيلا کائڻ ته دل ڪونه ٿي چئي. دعا ڪندي تون ڪهڙو ڪامل ڇا آهين. دل ڪانه ٿي چئي ڏيڻ تي پر روئي روئي ڏيڻو ٿو پئي. نه ڏيان. اهي ته ڏي اسان کي سکائي ڇڏو ڪيلي تي به ڀاء. دل ئي ڪانه ٿي چئي ڏيڻ تي. ڏيڻو بابا پوندو. هي وٺ. سکايو ٿا اسان ڪيلي تي به. هڪڙو ڪيلو ويو وڃي. ڪيلي به ٿي ويو. نه ڏيانس منشي ڏيانس. ڏيس ڀاء. دل ڪانه ٿي چئي. يار سڀ ڪيلا منهنجا کائي ويا فرج مان ڪڍي کائي وٺو ڇلي ڇلي کائي وٺو. منشي هي ڪيلا بچائن وڃي. يار منشي تون به کاء ڀلا هڪڙو هجي يار. دل ئي ڪانه ٿي چئي توکي ڏيڻ تي. يار منشي سڀئي ڪيلا کائي ويا ڇورا. مزور ڪهڙا وٺي آيا هيڏي هيڏي کائڻ ته ڏس. لڳي ٿو هي اسان جا سڄا ڇيڻا کائي ويندو. هي مزور آ. ڇورا مزور آهيو؟ ڇورا آهيو؟ مزور آ. مزور آهيان مزور آ. کائڻ ڪونه وقت ڪيلو ۾. بابا بابا نالا نالا لکرايو. هڪڙو ڇيڻو هتان گم ٿيو اهڙا پاتر هڻندومانو. توهان سڳين ۾ نالي صاف ڪندا آهيو. اڙي منشي پالو ڪيئن ڀل ۾ وٺي آئين. لڳي ٿو ته ڀنگي آ ڀاء. ڇڏي ڇڏي بابا منشي. جي سيٺ بابا. ڀلو ڪئي سڳين جا مزور آهن ته ڀلا نه. نه ته سڄي اسان جي پگهار ڌوم خراب ٿي وڃي. نه بابا اسان جو ٻيڙو ڪو بچندو نه. ها هڪڙي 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 چار چار 440 رپيا ڪلو آ مون کي ڏينهن رات ڏيئي ڳڻتي توکي توکي ڇا هي پرائي گهر وارا کائن هنن کي ڪهڙي خبر. وري. هيڏي پروٽيڪشن ٿيندي نه ڀاء. ها. ڪم ڪر هن کي ۽ هن کي ٻنهي کي پاڻ واريون ويچارو ڏي. سمجهيو؟ سائيڪل ڀاء سائيڪل. ها سائيڪل هن کي ڏي. توهان ٻئي ٻورا کڻي ڀري کپائين ايندو ڳوٺن ۾. ٺيڪ آ نه؟ سڳين ۾ نه کپائي هيڏي رک ڪري ايندو. تون ۽ ٻئي ڇيڻا ٺاهيندو ٺيڪ آ؟ سائين ڳالهه بابا. اوڪي. صحيح آ منظور آ. منشي ڪيلا کڻي فرج ۾ رکيا سڀئي کائي ويا باقي بچا آهن ڇا؟ ڪهڙا اسان ڪهڙا اتي کاڌي. بيهه مزور آ ته مزور جي حيثيت ۾ رهه. سيٺ بابي سان گهڻو نه ڳالهاء. جي ڳالهائيندين ته مزوري مان ڪڍي ڇڏينداسون. رب روزي ڏيڻ وارو آ پر توهان روزي کي ٿڪون ٿا. ٿورو ڪم ڪيو هي وٺو. اڄ کان وٺي توهان جي ڏهاڙي شروع آ. هنن کي مڇرن وارو وٿاڻ آهي ان ۾ سمهاري اچن. وٺي وڃن. هتي مان سمهندم. هتي اسان اي سي هلائيندا آهيون. منشي! سيٺ بابي. گهڻي ۾ خريد ڪيئي؟ 3000. ڪنهن کي ڦريو ٿي؟ واهه طالب. ڀلو ته اهو پراڻو منهنجو گراهڪ آ. ڳالهه ٻڌ، 20,000 نٽ ڪيش ڏنس يا رکت؟ رکت بوتل ۾. ڀلو ڪي اسان جي ماڻهو رکت ٿا ڪن. ڳالهه ٻڌ، مزور گڏ سان پاڻ سان گڏايو ٿو وتين نه؟ ها. ڀلو ٿو ڪرين. اڄ ڪونه سائيڪل ڪاهي ويا آهيان ڇڻا کڻي. سائيڪل پنچر ٿي پئي نه. اڙي ان پنچر واري علڻ کي به پئسا ڏئي ڏئي ٿڪجي پيو آهيان. علڻ هيو به ڪونه. تڏهن ته پنچر ئي نه لڳو. پنچر ئي ڪونه لڳو. مان پڇان ٿو. بابا اهو ڳالهه ٻڌايو توهان اڄ گهڻا ٻورا ڪڍيا کپائي آيا آهيو شهرن ۾؟ 25. پئسا گهڻا ڪمايو؟ پئسا 10,000. ڏهه، اڙي 15,000 ٿيڻ کپن ها. ڪنهن ڪنهن کي رکت ڪيو؟ گهڻا ماڻهو رهائي آيا آهيو؟ رکت ڪنهن کي به نه ڪئي. اڇا تون ڪنهن کي رکت نه ڪئي. هي ويهن ڄڻن کي رکت ڪري آيو. معنيٰ منهنجو ٻيڙو غرق ٿي ويو. منشي! جي سر بابا. هيڏانهن پنهنجو علاوه لاري ڳوٺن جا کاتا لک. جان ڇڏا. الاهي ڇيڻا وتا اٿن پئسن جا. لکجي آ نه بس ٺيڪ آ. ان سڀني جا لکي ڇڏ ۽ هي ٽيهن هزارين جو آ. ها ٽيهن هزارن جو. اڇا اڇا. هي زيان ڇو ٿا ڪيو؟ هي سڀئي ڇيڻا پيا آهن هي زيان ڇا لاء ٿا ٿين؟ هي ڀا مال آيو هو هي کنڊرائي ويو آ. اڇا هي ٽرالي تي مال آيو آ. ها. خيال ڪجو. رات ڪوئي چوري نه ڪري وڃي. گهڻو انهيء ڪم ڪونهي. پهرو ڏينداسين. 50,000 رپيا ٽرالي ٿي وئي آ. ٺيڪ آ؟ ٺيڪ آ. هاڻي هلو پنهنجي بنگلي تي. هلو. ٺيڪ. ها سيٺ لاء ڪاڙهيو يڪو دير ڪئي سائين سبون لاکون انتظار ڪرايو سائين يڪو ڪاڙهيو زمين ۾ ڀاڻ وجهرائڻو آ اوهو اچي ٿو. وعليڪم سلام. خير بابا سيٺ بابي کي ياد ڪري اچي نه. سيٺ سبون لاء انتظار ڪيو زمين ۾ ڀاڻ وجهرائڻو آ. اڇا ڀاڻ وجهرائڻو آ. بابا تون جيترو اسان کي ڀاڻ چوندين سڄي پوري زمين ۾ اسان وجهي ڏينداسين. منشي. جي سر. بابا پين ڪڍ کاتو جاري ڪيونس ٿا پر هڪڙو منٽ هن کان اول پڇون گهڻا ٻورا ڪيئن. بابا حڪم. ٻورو گهڻي کڻي ٿا ڏيو؟ بابا ٻورو 27.5 روپيا. اهو دايو ئي ڏاڍو سستو ٿو کڻي ڏي. ڪهڙو ماڪو دايو؟ ها ماڪو دايو. بابا هن جو ٻورو ننڍو آ. اسان توهان کي ٻورو ڦل ڏينداسي ۽ ڀاڻ اصل ڏينداسي. بابا مهانگو آ. بابا مهانگو آ 27.5 روپيا ٻورو آ. اسان توهان کي ڇمائي رعايت به ڪيون ٿا توهان کي رکت به ڪيون ٿا. توهان کي جيترو وجهرائڻو اسان وجهي ڏينداسي. ٺيڪ آ اسان هن کي ٻه ٻورا توهان کي ڇڏينداسي. توهان ڏيندا به سال تي پئسا آهيو روز ته ڪونه ڏيندا آهيو. توهان کي وجهي ڏينداسي. ٻورا ٽوٽل گهڻا وجهرائڻا آهن، گهڻا هزار ٿيندا، مان توهان کي حساب ڪري ٿو ڏيان. تقريبن هزار ٻورو پوندو زمين ۾، اتان جي ڪڻڪ لهندي اسان پئسا وٺنداسين. ٺيڪ آ منشي؟ اڍائي معنيٰ 2,500 ٻورو لڳندو. هن مهل ئي لکئونس ٿا. بابا 27.5 ٿيندا نه؟ منشي، توهان سمجهو ٿا ته 27.5 رپيا ٻورو آ. 30 رپيا ڪري ڇڏيونس. هو سال سڄي رکت ٿا ڪرائين. مان ڪوڙي وڃن ها ته هڪڙي ڏينهن ۾ پئسا وٺي ها. اسان سال ٿا رکت ڪيون. ۽ سڀاڻي کان وٺي گڏهن به ٽائيٽ ڏي. هتي جيڪي ڀاڻ وجهن اهي بيمار گڏهن هتي نه ڪاهي اچجان. ٺيڪ آ بابا. اسان ماني جو آسرو سمجهون چانهه پاڻي جو. ها ويهون ٿا اهڙي ڳالهه ئي ناهي. منشي. بسم الله الرحمٰن الرحيم سائين اول ڪجو ماني جو بندوبست ها نه پوء چانهه کڻي دير سان ئي پيئنداسين اهڙي ڳالهه ناهي پاڻي به ٿڌو هئڻ گهرجي گهڻا ڏينهن ٿي ويا پاڻي جو ڍڪ ٿڌو ناهي پيتو سدائين نلڪي وارو پاڻي پيتو آ بابا ڳالهه ٻڌ هاڻي توهان وڃو اسان سڀاڻي سڄي تياري ڪنداسين توهان وڃي اسان لاء چانهه پاڻي ڪو ماني جو بندوبست ڪيو وڃو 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 ٿي منشي ڳالهه ٻڌ هي ته ويو هليو اصل ۾ ڳالهه اها آهي ته هن کي ڦريو اٿس هر ڪنهن جو ٻورو 15 رپيا کڻندا آهيون پر هن کي ٻڌائجانء نه 30 رپيا اصل ۾ ڳالهه اها آهي ته هي جيڪو آهي نه سال سڄي رک ٿو ڪرائي هو ماڪو پڻيس جيڪو آهي پيسا اڳاڙي جلدي ٿو ڪري اسان کي سال رک ٿا ڪرن پر سمجهه اچي ٿي هي گوشت مڇي ڪندا نه پاء پاڻ ئي ٻٽالو کائيندا آهن ٺيڪ آهي اسان هلون ماني ڪرائي اونئي ڪو ايندو گهر جو ٽيم پاس ڪيوسي هل بابا هل هل. مان اهڙا گهر رکيا آهن جو دنيا جي ڪا به طاقت لوڏو نٿي ڏئي سگهي. ڇو ته منهنجو نالو آهي دودو خان. دودو خان ڪنهن کان ڊڄندو ئي نه آهي. دودو خان پاڻ ڪم ڪري ڏيکاريندو آهي. هي مال اتي پيو رهي. وڃي سيٺ سوڀاري خان کان ٻيو مال رڙهي چئو. جي دوست، توهان جو حڪم کپي. يار منشي ڪونهي گڏهه جي ڊڄان ٿو. منشي هوندو آ ڪجهه نه ڪجهه ٽيڪ هوندي آ. ڪٿي دودي خان جا ماڻهو ڪنهن ليمي ۾ هجن منهنجو ساهه ئي ڪڍي ڇڏيندا. اڇا هي ليمو آ ڇا؟ هه لڳي ٿو مال هن واري ٺاهوڪڙو ٿيو آ. السلام عليڪم. خوش آهيو بابا خير؟ ٻانهون ڇا لاء ٿو ٻڌين؟ هل خير آ. ٻيون ڳالهيون ٻڌ. هي ڀلا مال جام ٿي ويو آ ليمڙا ڪڏهن ٿو پٽرائين؟ اڃا تون ٻئي ڏهاڙي ڪو سڀاڻي ڳولا ڪندين مزورن جي؟ اڇا اڇا پوء پٽرائيندين. توهان کي ڇا کپي اسان جي طرف کئون؟ توهان اها پيٽيون کپن مون کي ٻه ٽي گاڏا پيٽين جا ڪريو مانس. اڇا ٻه ٽي گاڏا موڪليان؟ مان موڪليندس مان منشي کي چوان ٿو هن مهل ئي تو ڏي گاڏا موڪلي ٿو. پرين تائين مون ڏي مال پهچڻ کپي. ڪروڙن جو مال آ. اڇا پوء ڀري ۽ ڇا ڇا موڪليندين؟ زيتون ۽ ليما. Shut up! زيتونن جو نالو ئي نه کڻ. زيتون سستو لڳو پيو آ 40 رپيا ڪلو آ. جيستائين 80 رپيا ڪلو نه ٿيندو تيستائين نه پٽينداسين. پر سمجهه ليما پٽرائي موڪل 10,000 رپيا پيٽي آ. 11,000 ڪرائيندس. پر ڳالهه ٻڌ. زيتون مزور هڪ به نه کائي. جي هڪڙو به کائي، چونپل لاهي ڪٽيس. اڙي هيڏي، هي مال ضايع ٿو ٿئي. ميڙي سيڙي رکين ته پيٽي هڪڙي ٿي ويندي. منهنجا 10,000 ضايع ٿو ڪرائين. هل ڙي هل هل، وڃ مزورن جي ڳولا ڪر. يار اهڙي ماڻهن کي باغ ٺيڪي ۾ ڏنو آ. سڀاڻي گاڏي پيٽيون موڪليانس ٿو. ڳالهه ٻڌ، منشي گڏ ڪونهي ڊڄ به ڏاڍو ٿو ٿئي. ڪٿي دودي خان جا ماڻهو اچي ويا ته اهڙا لتر هڻندا خدا جا اڳ ۾ به ڪٽي ويا آهن هتي اوطاق تي. انهيء ڪري پير ڊاهيان ٿو بابا منشي. يار وعليڪم سلام. پنهنجي ٻني ٿو اچان توهان جي ٻني مون ٿو اچان ڇا؟ توکي خبر ئي ناهي ڇا؟ دودي خان جا ماڻهو منهنجي ڪڍ لڳا ٿا تنهن مون کي گرفتار ڪندا. انهي جي ڪري ڪنهن کي ٻڌائجان نه. ڊڄندا ڪنهن کان نه آهيون. ها تون انهيء کي ڇڏ. ڪم نه ٿيو، زمين ۾ ٽي ڏينهن هاڻي ڀاڻ نه پيو. اڙي! اها ته مون کان ڳالهه ئي وسري وئي آهي. توهان جي زمين ۾ ڀاڻ نه ويندو آهي. مان وڃان ٿو هن مهل منشي کي چوان ٿو هيڏانهن وارا جيڪي پنهنجا سگنارا گڏ آهن اهي گهرايون ٿا توڏي ڀاڻ موڪلينداسين. ڀاڻ به اصل موڪلينداسين توڏي. هن واري ڀلا ڏي آلا ووڻ ڪيئن ٿيا ها تنهنجا؟ ڀلا ٿيا نه؟ اهي اسان جا ڀاڻ جا ڪمال ٿئي. ستائي ٻين کان ڀاڻ وجهرائيندو آهيان. ڪڏهن اسان کان وجهراء ته توکي خبر پئي نه. هن واري ڀٽين گهڻا لک ڪمايا؟ هن واري 2-3 لک ڪمايا، 5 لک. 5 لک؟ اڳلي ڀاڻ وارو 1.5 لک ڪڏهن ڏيندين؟ ماما هن شمائي وارو ڀاڻ ٽين شمائي ۾ منشي منهنجو سر کائي ويو آهي، مون کي پگهار ڏي پگهار ڏي. روز گوشت مڇي جي بدران اسان پٽاٽا ويٺا ٿا کائون. سڄو ڪونه ٿا ٿپ. ڳالهه ٻڌ. هن واري ڀاڻ کي چوندومانء مون کي 1.5 لک اڳيون ڏي، باقي ڪڻڪ لهي وري 1.5 لک وٺندومانء. بابا مان منشي کي هن مهل چوان ٿو توڏي گڏهه موڪلي ٿو، ٺيڪ آ؟ توکي سڀاڻي تائين زمين ۾ ڀاڻ وجهي ڏينداسين، باقي روز روز منهنجي اوطاق تي اچي مٿو نه کاء. هڪ اسان جا ڇيڻا نٿا کپن، نڀاڳا ڇيڻا وارا به رکت ڪرائين، ڀاڻ وارا به رکت. هل ڙي هل هل. ڪٿي مون غلط هنڌ نه ڳالهايو؟ گراهڪ هيو يار. اهڙي گراهڪ جي بيستي چڱي آ. روز روز نڀاڳا رکت، هوڏي ڇيڻن جا رکت، هيڏي نڀاڳا ئي. بک سڄو کاتي جو ڀرجي ويو آ، ڪارو ٿي ويو آ. ٺيڪ آ بابا، باء باء، مان وڃان ٿو پنهنجي گهر. سيٺ بابي، هيڏي سڄا گڏهه پنجاب جا ڪريا ڪمال ڪريا ڪمال. اڇا هي پنجاب جا گڏهه گهرايا آهي. ٿي چوان ههڙو ڪمال ڪري ڪير ويو آ. پنجاب وارا گڏهه ها جنھن اهو ڪمال ڪري ڏيکاريو. اڇا هي 2500 ٻورو آ نه؟ نه ٻه ٽي کٽل آهن. اڇا ٻه ٽي کٽل آهن نه ڀلو ڪيئي. انهي لعنتي کي هجي اونئي سنائي رکت ٿا ڪرائين. ٿورو ڪنجوس به آهي گهڻي نه وٺي. ڄڻي ته وري چونپل. ها خير آ وري چونداسين بابا کٽي پيا آهن بهرحال توهان کي وجهي ڏينداسين اهڙي ڳالهه ئي ناهي. اچي ته ڪونه ٿو نه؟ اوهه اچي ئي ٿو. سيٺ بابي السلام عليڪم. وعليڪم سلام وعليڪم سلام. توهان ڪمال ڪري ڇڏيو هڪڙي ڏينهن ۾ ڪم ڪٽلي ڪري آ گڏان توهان جا. الائي يار ڳالهائين اهڙو توهان ڪمال ڪري ڇڏيو ڄڻ مان به پٺي تي ٻورا کنيا ها. اهو ته پنجاب جا گڏا ها وڌيڪ منشي ٻڌائيندي. ها گڏان ڀلا گڏان. بابا اهي منشي فون ڪري پنجاب مون آرڊر ڪري گهرايا آهن اهي گڏهه نه ته اهي گڏهه اهڙا سڄڻ اهو ڪم ڪندا. منشي. جي وڏا. توهان کي فون آئي هئي ڇا پنجاب جي؟ نه نه. اسان کي هر هر فون ٿا ڪن ته اسان کي پنهنجو 50,000 ڏيو. ڪمال ته ڪندا نه هو پنجاب جا گڏا ها. ۽ وڏي ۾ وڏي ڳالهه اها هنن اسان کي هر هر فون ڪئي آ ته اسان کي 50,000 ايزي لوڊ ڪري موڪليو ۽ توهان ڇمائي تي پئسا ٿا ڏيو. هن ڇمائي تي فل مون کي پئسا نه ڏنئي سوتا کائيندين. هن ڇمائي تي پورو 1.5 لک ملي ويندو. ها اوئين بابا هيڏي ڏس نه هي ڀاڻ آ نه هي اصل ڀاڻ آ ههڙو ڀاڻ ڪير ئي توهان کي ڪونه ڏيندو توهان ماکو کائي جي پيا ڳالهه ڪيو هو توهان کي اهڙا ڀاڻ ڏيندو توهان کي سمجهه اچي ٿي. انهن جا ڀا ننڍا هيو ٻورا آهن. ٻورا به ننڍا آهن اسان جا هيڏي ٻورا ڏس هيڏي هيڏي ڏس بابا تون هي ٻورو ڏس نه. ڪمال ٿو ڪري. ٻورو وڏو آ. الائي هاڻي جيڪڏهن اسان جي هي ڀاڻ آ کنڊرائي تون ڏس ماڻهن جي گوڏي جيتري ڪڻڪ ٿيندي آ تنهنجي ڪڻڪ جيل جيڏي نه ٿئي اها اسان جي گرنٽي آ. ڪلر وجهڻ جي ضرورت ئي ڪانهي. ها اوڪي هاڻي توهان ڀلي وڃي ٿا سگهو وڃو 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 هلو اوڪي خدا حافظ سائين وڏي وڏي مهرباني هلو هلو منشي. ماني هونئن ئي ڪونه کارائي ها. انهيء ڏينهن ماني جو چيوسين ته آيو ئي ڪونه. وڏا ڪنجوس ماڻهو آهن سائين. اسان به هلون. پاڻ به جام وجهي ڏنوسين ڇا ياد ڪندو غريب جو ٻار. سيٺ کي گرمي وٺي وئي آ. منشي بابو آهي نه. رکت ئي ڪونه ٿا ڪن. اسان ماڻهو ته رکت ڪري ڪري مري ويا. منشي اچو هلو. يار منشي ڏاڍي دير ڪئي. مون کي چيائين ته سگينارا پنجاب جا مزور گهرايون ٿا. سگينارا ٺڳي ٿا ڪن. هيڻا ٿورڙا ٺاهي مزوري وٺي ڀڄيا ٿا وڃن. اڄ پنجاب جا مزور ايندا، هن مهل تائين ڏاڍي دير ڪئي اٿس، ڪاڏانهن اچي ته ڪونه ٿو. خبر ئي ڪانه ٿي پئي منشي جي به الائي ڪاڏانهن ايندو. اڙي اچي ٿو يا ڪٿي دودي خان جا ماڻهو هيا ۽ مون کي کڻي هليا نه وڃن. منشي به ڪونهي، ڪجهه نه ڪجهه ٽيڪ هوندي آ. لڳي ته منشي ٿو، ڪپڙا به اڇا اٿس. ها اهو منشي ئي هوندو. ها ها اچڻ ڏيس، اچڻ ڏيس. ڏس وڏا ۽ پنجاب جا ڏس مزور آندا آهن، 5 منٽن ۾ توکي لين لڳائي ڏيندا ڇيڻن جي. اڇا هي پنجاب جا مزور آهن. اڙي منشي هنن کي جهليو ڪونه ٿي. ڀائي وري ريس کي هٿ ناهي ڏبو سيٺ بابي کي. اڙي مار پن مسي مسي لائپو سان مان هٿ ڌوئي آيو هوس، تڏهن وري هٿ خراب ڪرائي ڇڏيئي. لائپو سان وري ڌوئي. گيت ڏس متان ڌپ نه ٿي وئي. يار هٿ اڇو اٿس، لڳي ٿو سرف سان ڌوئي آيو آهي. انهي جي ڳالهه ناهي. بابا توهان پنجاب جا مزور آهيو؟ پنجاب کان آيا آهيو؟ يار پنجاب کان آيا آهن هي مزور، سڀاڻي سان اسان کي معنيٰ جريب ڇيڻن جو ڀري ڏيندا نه؟ جريب ڇا ايڪڙ جي زمين کي. بابا منهنجي 80 مين آ واٺاڻ ۾ سمجهو ٿا، 80 مين آ، توهان کي منشي منهنجو اچي ڇيڻا پڄائيندو، توهان کي پورو جريب هڻڻو آ ۽ منهنجا ٻه مزور ٻيا آهن جيڪي سائيڪل تي کڻي کپائي ايندا آهن، ٺيڪ آ؟ توهان کي مزوري گهڻي تاريخ ڏيون؟ اسان کان جيڪو حق پڄي. بابا توهان مزوري جو اسان سان ڳالهايو، سڀاڻي هو سگنارا ڦڏو ڪري يا ۽ ٻارهو ڪلاڻي ڀڄي ٿا وڃن. اسان به 500 ڄاڙي وٺنداسون. ها. 2 ايڪڙ زمين جا سڄا پورا ڪرڻا. 500 ڄاڙي؟ 80 روپيا ڄاڙي وٺندا اهي ڀلا اسان کي يار. ڇيڻا به ته اصل ٺاهينداسين نه ڀاء. بابا ڇيڻا آهن ئي اسان جا اصل. توهان کي اهڙي ڳالهه نه آهي، اسان جا ڇيڻا اصل هوندا آهن هميشه. توهان وري نقل سمجهايا، اهو ماڻهن کي ٻڌايو ته مون کان وٺن ئي نه. مان سيٺ بابي مان وري ٿي وڃان غريب جو ٻار. واهه ڙي واهه، واهه جو مزور وٺي آيو، کڻي چوپڙا ڪٽيان نه. 30 رپيا ٻورو کپائيندا آهن، اسان وري انهن کي ٻورو ڏئي ڪري ڦاسائي ڇڏيندا آهيون. ها هاڻي سمجهه آئي. اڳ ۾ 30 رپيا ٻورو کپائيندا هئاسين، بچت ئي نه ٿيندي، هاڻي 60 رپئي کان گهٽ نه هلندو. پر ماڻهن کي ته اٽو 40 رپيا ڪلو لڳو پيو آهي. ڳالهه ٻڌ، جيڪڏهن اٽي جي چڪي کولون نه ته عوام جي سهولت ٿي پوندي. ٻئي هنڌ 40 رپيا هلي، اسان 80 کان گهٽ کپائينداسين ئي نه. سمجهين ٿو نه؟ بچت به ٿيندي نه. 40 رپيا عوام کي رک، منهنجو مطلب آهي بچت. ها ائين ئي سمجهه اچي ٿي. ڪرڻو به ائين ئي پوندو. يار انهن دودي خان جي ماڻهن مون کي ڏاڍو تنگ ڪيو آ. اهي سڪوٽي گارڊ به رکون ٿا. اڙي سڪوٽي منهنجا ٻه ته پاتر کائي ۽ ڀڄي ويا. اهڙا پهلوان رکنداسين نه. مان پهلوان گهٽ هيس، مون کي جوتا هڻي هڻي ڪٽي ويا. پر توهان به ڳلي آهيو نه. اڙي مان ڳري ڪونه ويو آهيان، مان ڪهڙو لوڻ جو پٽ آهيان، برف جو پٽ آهيان جو ڳري ٿو وڃان. اهڙي ڳالهه ئي ڪانه. دراصل ۾ ڳالهه هيء آهي. مون کي وٿاڻ تي ڪٽي ويا ۽ ٻه ٻوريون ڇيڻن جون کڻي ويا، منهنجي جيب مون پئسا ڪڍي ويا، سڄا خالي ڪري ويا. ٽڪو به ڪونه هيو. ٽڪو به ڪونه هيو، انهيء جي ڪري جو دودي خان جا ماڻهو پاتر به هڻي ويا، پئسا به کڻي ويا. بابا ڳالهه ٻڌ، هن مهل مزورن کي پڇا ته ڪيون، ماني گهڻي کائيندا آهيو؟ اڙي يار اسان سمجهو هڪڙي هڪڙي کائيندا آهيون، ٻه ٻه کائيندا ته اسان غريب ٿي وينداسين. 40 رپيا ڪلو اٽو لڳو پيو آهي، مان ته پريشان ڏينهن رات اٽو وٺي وٺي مري ويو آهيان. اٽي ئي چڱي کوليا هوندا نه. هڪڙي ماني ٻه ڄڻا کائيندا نه ته بس. ها ائين وڌيڪ پاتر واتر کائو. اصل ۾ ڳالهه اها آهي هنن مزورن کي وٺي وڃ. وٿاڻ تي مڇرن وارو وٿاڻ آ، اوڏانهن وڃي سمهائين. وڃ وٺي وڃ، وٺي وڃ. وڏي ڳالهه آ يار، پنجاب وارن کي گهرايون به ٿا ڳوٺئون، ڪراوا ڀاڙا، هيلي ڪاپٽر موڪليومان. هي جيڪي منهنجي مزورن جون سائيڪليون آهن اهي سڀ موڪليون آهن. پنجاب مان مزور گهرايا اٿم. کڻائي آيو آهيان هوڏهون. هوڏهون 500 ڏهاڙي، 150 کان مٿي ڏيندو ئي ڪونه مان. اهي مهمان آهن پنجاب جا، تڏهن ٿو ڏيان، نه ته اسين تون گهٽ ڏيان ئي نه. ٺيڪ آهي، خدا حافظ سائين، اسان هلون ٿا. ڪنهن کي چيم؟